السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یوزر بیت اور خدمات کے حاضر شو کوٹلی کلان محلہ شتار خیل آصف اقبال علی اقبال غیر اور والد سے اپنی مجھے دینا محمد علی خان شتار خیل اگر نکو پروگرام دے اللہ پاک رکھ اچھی ہوئی خیر اس پسو اللہ خوار تھا لگا اور کی آغاز ہے نا دا السلام علیکم کہ مغرور عزیزان و مسافروں بولتا سلامونہ کو مجھے کہ رویلیو دی زدلی دا دی زبینی کو دے خیر سا اور ان کی کور تر تراؤنی ان میں جو سنخون دا لوں دا آل دست دلو لوگی دل بورا بار نو دو خبارم کرے ہو مسالی رو لوں دیزن بورا دی کو خیر سا والد بھی خیر ہوشی والد بھی کہ خبون نہ روی اور طول تا دور پہ ملے تا بڑے کیوی تو بانا مکنشان لگا چاہ Thank you.
ಶಾಲಾದಿಸ್ತಾರಕ ಅಲ್ಲ ಇಲ್ಲಿ ಕಮಲಸ್ತಾರಕ ದೋ ದೋ ದೋಳ ಅಲ್ಲ ಮುಳಿ ಕಮಲಸ್ತಾರ.